ہو۔ باقی مندے ای قصہ۔ باقی مندے ای قصہ مزنیں ادیب نز مغرب قضا لالا ازل چہ کمپان ءِ مزنیں دروازگ ءَ پترت۔ ما کہ کمپان ءِ ڈیکی سرا نشتگتیں، ہمو روچ ءِ پیما چہ مئی دیما گوزان بیت، بے مئی نیمگا چارگا آئی ءَ گونڈیں سلامی دات و بے الیک ءِ اشکنگا تچگا وتی کوٹیا پترت۔ کساس 10 منٹ ءَ رند سازین ءَ وتی دست ءَ بستگیں ساعت گڑیال چارت۔ من ءَ وتی ہمراہی ءَ آیگی اشارہ کت و ما دوئیں میزان میزان لالا ازل ءِ کوٹی ءِ نیمگ ءَ شتیں۔ سازین ءَ آئی ءِ کوٹی ءِ در ٹکت، آئی کوٹی ءِ در ٹکت۔ دو رندا ٹکگ ءَ رند دروازگ ءِ یک تاکے پچ بوت۔ دو رند ٹکگ ءَ رند دروازگ ءِ یک تاکے پچ بوت۔ لالا ازل در ءِ دپ ءَ اوشتاتگ ات۔ در ءِ دپ ءَ اوشتاتگ ات و ہنچوش چمی مئی سرا کپت انت، گوں حیرانی ءَ مارا چاران بیت۔ چریشی ءَ پیش آ چہ مارا جستے، چریشی ءَ پیش کہ آ چہ مارا جستے بکنت، سازین ءَ گپ ءِ بندات کت۔ لالا، مارا گوں تو کارے ہست۔ جی بگوش ات، جی بگوش ات، ہیر انت؟ دمانے ہاموشی ءَ رند آئی ءَ درائینت۔ پدا آئی ءَ وتی کوٹی ءِ در ءِ دومی تاک ہم پہک پچ کت و مارا توک ءَ پترگی راہی دات۔ مارا توک ءَ پترگ ءِ راہی دات۔ ما دوئیں آئی ءِ کوٹی ءِ تہا پترتیں۔ پہ من ءَ اے کوٹی نوک ات۔ پہ من ءَ اے کوٹی نوک ات۔ من وتی چم چپ چاگرد ءَ ترینت۔ کوٹی ءِ توکی دیوال ءِ کش ءَ نپاد پچ اتنت۔ نپاداں تالان اتنت۔ سرجاہ ءِ پشتی نیمگ ءَ لہتے کتاب، لہتے دپتر، رودپتر ءُ قلم ایر اتنت۔ پدا دیوال ءَ گوں لچتگیں دار ءِ پاٹی ءِ سرا بازیں کتاب رد اتنت۔ کوٹی ءِ ہمک چیزی پہ ردا بند و ایر اتنت۔ بند و ایر ات۔ پہ رد و بند ایر ات۔ کوٹی ءِ ہمک چیز پہ رد و بند ایر ات۔ کوٹی ءِ ڈنی دروازگ ءَ چہ توک ءَ کبل ات۔ اے دروازگ ءِ کش ءَ پسیل حمام انہ جانشود، دروازگ ءِ کش ءَ پسیل حمام جانشود ات کہ آئی دپ ءَ ہم پردہ ئے لونجان ات۔ من و سازین کوٹی ءِ توکا شتیں نشتیں، شتیں نشتیں۔ آ ہم شت یک کرے نشت۔ یک کرے نشت و دلگوشی منی نیمگا دات۔ جی گوہاراں، نوں حال کنیت، چی گپے؟ آئی ءَ منی نیمگ ءَ چاران و جست کت۔ لالا، مہناز بلوچی نبشتہ کنگ لوٹی۔ لالا، مہناز بلوچی نبشتہ کنگ لوٹیت۔ But she doesn't know from where and how to start. She clearly needs your help and guidance. بلے نزانت چون و چہ کجا بنداتی بکنت۔ شمی کمک و راہشونی لوٹیت۔ سازین ءَ مئی آیگ ءِ مول و مراد یک پاریگ ءَ درشان کت و نشت۔ باز وش، باز وش۔ دمانے ہاموشی ءَ رند ماتی زبان ءَ دلگوش دئیگ ءَ وتی جاہ ءَ جوانیں گپے۔ دمانے ہاموشی ءَ رند ماتی زبان ءَ دلگوش دئیگ ءَ وتی جاہ ءَ جوانیں گپے۔ چناہی ءَ ہم ماتی زبان ءِ دربرگ انچش گران انت، انچش گران نہ انت، بلے ضروری گپ ایشی انت کہ دربروک ءَ پہ وانگ ءُ زانگ ءَ حب بہ بیت، شوقی بہ بیت۔ بندات ءَ و ہمک زبانے گران سما بہ بیت۔ ہاس ہما وہد ءَ کہ آ زبان تو چہ وتی وانگجاہ ءَ ہچبر نہ ونتگ، بلے دلگوش، کوشست و واہگ انسان ءِ دیریں منزل ہم نزیک کاریت۔ دلگوش، کوشست، واہگ انسان ءِ دیریں منزل ہم نزیک کاریت۔ لالا ازل منی نیمگ ءَ چاران و گوں جاریں توارے درائینت۔ پد ءَ دمانے ہاموشی رند جست ءَ لگت۔ شما بگوشیت، باریں چد و پیش بلوچی اگاں نہ دری زبان ءَ چیزے نبشتہ کنگ ءَ کدی جہد کتگ یا نہ؟ ہو، کمے انگریزی، کمے اردو، کمکے گجری۔ اصل ءَ ہرچ زبانے کہ من کمو گیش ونتگ، آ پہ مارشتانی درشانی ءَ کارمرز کتگ و لہتیں جاہاں چاپ ہم کرت و دیم داتگ۔ چاپ ءَ رند من وتی نبشتانکانی پدگیری ءَ نہ کتگ، پمیشکا ریکارڈ نیست کہ شمارا پیش داشتش بکناں۔ پرواہ نیست، پرواہ نیست، پہ من ہمینچو باز انت کہ لبزانک ءِ پڑ ءَ پہ شما نوک نہ انت۔ پہ شما نوک نہ انت و اے حساب ءَ شمی راہشونی ءَ باز دلسیاہی نہ بیت انت۔ آئی ءِ چیر بروت کندان ءَ گوشت، دمانے ما دوئیں ہاموش بوتیں، گڑا چہ منی جست ءَ لگت، شر تو اے بگوش، بلوچی ءِ تاک و ماہتاک یا دگہ کتابے چیزے تو کدی ونتگ؟ نیور، ہچبر نہ۔ من بلوچی وانگ ءَ گیش گشندہانی دپ ءَ اشکتگ ءُ ہمینچو گیش اشکتگ کہ جست مہ کناں۔ لہتے سوت و منا انچش دوست بیتگ کہ دل ء گوشتگ 10 رند ء گوشش بداراں۔ پدا ایشانی اشکنگ ء دل ء ہل کت کہ من ہم چیزے بنویساں۔ منی سریگ کہ کمے چہ سر ء لگوشتگ ات، موتسر ء بان ء ایر کنان ء پسو دات۔ آہاں، شر، شر، اے بگوش کہ شمارا لبزانک ء کجام پڑ شمارا دوستر بیت، شاعری یا ردانک؟ لبزانک ء مطلب؟ من گوں حیرانی ء آئی ء نیمگ ء چاران ء جست کت۔ ادب، لٹریچر، منی جست ء مراد ایش انت، ترا شاعری ء صنف دوست بیت یا نثر ء؟ اوکے، دوستی ء و خیر، من ء دوئیں دوست بنت، بلے شاعری ء زوراں سہی کنگ نہ بیت۔ پمیشکا I do prefer to express in prose. پہ مارشتانی درشانی ء ردانک ء ترجیح دیاں۔ جوانیں گپے، گڑا اے ساعت ء من ء سوج پہ شما ایش انت کہ چہ چیزے نبشتہ کنگ ء پیسر وتی وانگ ء گیش بکنیت۔ گشندہانی دپ ء سوتانی گوش دارگ ء نبیسگ ء کمک کت نہ کنت، بلے وانگ ء شمی پگر ء جند ء بلوچی نیمگ ء ترینیت۔ اے ساعت ء شمئے گپ ہبر ہم چہ دری زبان ء ترینگ ء گندگ بئیگ ء انت۔ بلے وہدے کہ بلوچی ء گیش ء چہ گیش وانئے، شمی پکر وت ہمے نیمگ ء روان بیت، روان کنت۔ جی لالا، منی اے گونڈیں کتابجاہ ء بلوچی تاک، ماہتاک، شعر، ردانک، ہر پیمیں کتاب ایر انت۔ شما چہ منی گورا چیزے کتاب ببریت و ایشان ء گوں دلگوشی ء بوانیت و دانکہ یک کتابے مہ کٹیت، دومی ء دست مہ جنیت۔ دانکہ یک کتابے ہلاس مہ بیت، دومی ء دزبر مہ کنیت۔ سرکچ ء وا کتاب ء تہا ہر کجام نبشتانکے شمی دیم ء کئیت، آئی ء دو بر بوانیت۔ آئی ء دو بر بوانیت، ہر کجام گالے یا گپے پہ پہمگ ء گران کپت، گوں پنسل ء آئی ء نشان بکنیت، گوں پنسل ء، ہاں، پنسل۔ گوں پنسل ء آئی ء نشان بکنیت و رندا وہدے کہ ما دچار کپیں، چہ منی جستی بکنیت و سید گنج کہ بلوچی ء پکائیں گالگنجے، مستندیں لغت، گالگنجے، آئی ء دربرگ لوٹیت، برت کنیت، آئی ء دربرگ ء برت کنیت، وت ہم گرانیں گالانی بزانت ء پٹت کنت۔ پٹت کنیت، بلے اگہ چیزے چہ سید گنج ء ہم دست نہ کپت، گڑا من ء ہال بدئیت، من وت شمارا سرپدی دیاں۔ سہب ء بگر تا عصر قضا ء من اد ء نیاں۔ شمارا پاک اجازت انت کہ اد ء آتک و کتابان پہ وانگ ء برت کنیت۔ من گل بوتاں۔ بلے دگہ یک گپے، ہر کتابے کہ چہ اد ء چست کنیت، پہ پشترینگ ء بیہال مہ بیت۔ اے کتاب دگہ کسے امانت انت۔ اے کتاب ضرور پش ترینیت۔ من گوں بازیں دلسیاہی اے کتاب ء یکجاہ کتگ ء ایشانی ضرورت من ء مدام کپیت۔ نو، نو وری سر، گم مکن، شما دلجم ببیت۔ شمی کتابان ما الما پش ترینیں۔ آئی ءَ پاد آتک ءُ چہ وتی کتابانی پاٹی ءَ دو سے ماہتاک ءُ یک شعرانی دپترے چست کت ءُ منی دات۔ ایشان بزورے، بوانیت ءُ چہ آئی ءِ کتابانی زورگ ءَ پد گلبال ءَ من وتی لوگ ءَ واتر کت۔ من نزاناں واجہ ہلاس نہ ایشی دات۔ اگاں باز منتا، انشاءاللہ دیماتر رویں، یواش یواش وانان کنیں۔ عبدالغفور دیورخاص کون ملنگ۔